ودا ایویں صبح صبح 7 the time ہئی تے میکوں بھیا نے آکھے ونڄ بور تے، اتھاں ونڄ کے ٹریکٹر ٻاہروں کڈھ کھڑا تے گیئر اچوں جدا کر کھڑا اونکوں۔ تے راتی پاݨی لئی سے، ولا سویرے 7 وڄے پاݨی جس ٹائم تھئے نا تے گیئر شافٹ علیحدہ کر رکھی وی۔ تے ودا ول تیاری تھی ڳئی ہے اݙے تے، موٹر سائیکل ساکوں پکڑا ݙتے نے، اڄاں ونڄ اݙے توں سودے سود گھن آ۔ تے اساں ودا موٹر سائیکل کوں ماری ہے کک، نہ ݙٹھے سے جھک، نہ ݙٹھے سے اوچ، ڄل سئیں والا کم کیتے سے۔ تے اے ساݙے گھر دے نال کچی سڑکی نکلدی ہے، اساں ایہو سڑکی چا گھدی ہے۔ ودا اڳوں تے بس اساں ریس منڈھ چاڑھی ہے، زیرو کے ہیرو بݨ ڳئے۔ ودا اڳوں ݙٹھے سے تے بھیݙیں والے بھیݙاں چریندے ودے ہن، تے نال اڳوں پٹھاݨیں دے کیڑیاں ہی لڳیاں پیاں ہن۔ پٹھاݨ ہی ٻیٹھے ہن تے پٹھاݨیں دے ہر ہک تمبو کوں میں جیلے دید ماری ہے نا، ودا انہیں دے وچ کوئی گوشت دے ایویں لڑیاں ٹنگیاں کھڑیاں ہن۔ اے سامݨے گوشت دی ٹنگیا کھڑے تے نال پٹھاݨیاں ٻیٹھیاں ہن، کجھ ایویں روٹی بݨیندے ٻیٹھے ہن تے کجھ سالن بݨائی ٻیٹھے ہن تے کجھ ایݙو لیٹرین غسل خانے بݨیندے پئے ہن ایویں کپڑا لا کے۔ تے ودا اساں ایویں پیار پیار نال انہیں کوں کراس کر گھدے تے اڳوں ودا پلیٹاں نظر آ ڳئن ساکوں۔ پلیٹاں کافی دور ہن، لیکن ساݙی سڑکی رستہ ایݙاہوں لاہندے تے اساں ودا ایویں لہہ پئے تلے۔ کچا روڈ ہے، بس کچے رستے نال اساں سپیڈ ماری ویندوں، نہ اساں جھک ݙیندوں نہ اوچ ݙیندوں۔ ودا فائنلی اساں روڈ تے پہنچ ڳئے ہیں۔ روڈ تے، تے اے روڈ اوہو ہے وزیر اعلیٰ عثمان بزدار بݨوایا ہے۔ ایں روڈ تے تے بس ٹرک ہی مطلب چلدن، ٹرکیں دے علاوہ ساکوں ودا ایں روڈ تے نہ کوئی ٹریفک نظر آندی ہے، نہ کجھ۔ ڈمپر ٹرک چلدن ایں روڈ تے۔ ایہو دعا کریندے ہیں کہ وزیر اعلیٰ ساݙا عثمان احمد خان بزدار بݨیا ہئی تے کم از کم ایہو ساکوں 5 کلومیٹر روڈ بݨا ݙتے سی۔ اے ودا کرش پلاٹ تے ݙیکھو، ٹرکیں دا ہک سٹاک کھڑے تھیا، اتھاں جپسم لݙی کھڑن، کجھ پتھر لہیندے کھڑن۔ ودا ایویں ساݙی اڳوں تے زور ہئی۔ ودا اساں ایویں رستے اچ ویندے پئے ہاسے تے ساکوں ہک چھوہر ٹکرے، ڈالے تے ویندا پیا۔ اساں آکھیا چلو اونکوں سلام کیتے سے۔ اڳوں ݙیکھو تاں فصل ہن، فصل خوبصورت لڳدے پئے ہن۔ میں آکھیا چلو سنگت نال ہی شیئر کروں چا۔ ودا ایݙوں نال اٹامک دی دیوار ہی ہے پئی۔ تے ودا آخر کار میں ونڄݨا ہم اتھاں پلیٹیں آلی جاہ تے، ایݙوں پلیٹاں لڳیاں پیاں ہن۔ او میکوں میݙے بھݨویے آکھیا ہئی ونڄ کے ݙیکھیں، رکھی کریں پلیٹیں دی، متاں کوئی چور نہ آ پہنچن۔ ودا میں اتھاں او سڑکی لاہنداں تلے، اڳوں سامݨے پلیٹاں ہن۔ پلیٹیں تے پہنچ وینداں، اڳوں چھوہر پاݨی لئی کھڑا ہوندے۔ چھوہر میکوں ݙیکھ کے میݙے نال تھی آندے، چھوہر نال ہیلو ہائی کریندے ہیں، سلام دعا کریندے ہیں۔ چھوہر آندا پئے وت ایݙے کوں کنویٹری تلے لاتھے تھیا تے ٹرالی بݨی پئی ہے ودا سولریں دی، پلیٹیں دی۔ چھوہر ہی نیڑے تھیوݨ آ ڳئے۔ چھوہر کوں سلام ݙیندے ہیں۔ سلام ݙے کے چھوہر کے میں پچھے، میں کہ ودا ݙے حال، توں پاݨی لیسیں یا اتھاں پلیٹیں دی رکھی کریسیں؟ ودا چھوہر آکھے میں پلیٹیں دی رکھی کیتی کھڑاں تے پاݨی لئی کھڑاں۔ میں ول آکھے میں کہ میں سودے گھدی آواں۔ ودا میں موٹر سائیکل کوں ماری ہک کک، شہر پہنچ ڳیاں۔ اے ساݙا چوکی آلا شہر ہی وے۔ شہر اچ ساݙی انٹری ہے ہݨ۔ اساں اتھوں ویندے ہیں۔ پہلے پہلے میں گوشت آلے پھٹے تے وینداں۔ گوشت آلے پھٹے تے ونڄ کے ݙیہداں اتھاں کیا تھیندا پئے، کیا صورت حال ہے۔ اتھاں میݙا ہک بہنوئی ٻیٹھا رہندے، پھٹا لڳا پیا رہندے۔ تے ہک منٹ اچ اساں پہنچ ویسوں تقریباً ایویں گوشت آلے پھٹے تے۔ ودا ایں بزداریں دا شہر ہے، جیرھے بندے کوں ݙیکھو، نہ کوئی شعور، نہ کوئی عزت، نہ کشے، بس جیرھا ہے بہوش بݨیا ودا رہندے۔ کوئی ڳالھ نہیں، اساں پہنچ ڳئے ہیں گوشت آلے پھٹے تے۔ ودا میݙا بھݨویا ہے جو موٹا ٻیٹھے وے تھیا، تے اے نال آلا اوندا بھائیوال ہے، قصائی ہے۔ اے گوشت لئی پن، گابا کٹھے نے۔ تے اڄ اتھائیں اساں رش اچ کھڑے ہاسے۔ ول میݙے بھݨویے میکوں ہک نواں تھݙا ݙے ݙتے۔ میݙے بھݨویے ودا میکوں گٹو پکڑا ݙتے۔ اوں آکھیا، ونڄ پمپ توں ٹوکا گھن آ۔ ایݙو چتران والا پمپ ہے، اتھاؤں ٹوکا ملدے ہن، اتھاں ٹوکے والے ختم تھی ڳئے، اتھاؤں ونڄ کے ٹوکا گھن آ۔ گودا میں ٹوکا گھنݨ چتران پمپ تے پہنچ ڳیا ہاں۔ روڈ کراس میݙے کنے نہیں تھیندا، روڈ کراس گودا میں روڈ کراس کر گھدے، ٹوکے والی دکان تے پہنچ ڳیا۔ ݙو چھوہر ننے منے ٻیٹھے ہن تے ݙوہیں میکوں لڳدے بھرا ہن، ہکو سائز، ہکا کٹ باڈی۔ گودا میں خیر ٹوکا گھن گھدے، چھوہر میکوں بقایا ہی ݙے ݙتے۔ اساں اتھاؤں گودا موٹر سائیکل کوں موڑ کٹیے، دکان تے پہنچ ڳئے، اتھوں سودے گھنݨے ہن۔ اتھاں جلے آئے ہیں، چھوہر کھڑا ٻاہروں، گودا ساکوں سودے کوئی نہ ݙیوے۔ اساں اندروں فریج دے نال ونڄ کے کھڑ تھئے۔ ایݙوں کوئی برفیاں لاتیاں ہن، ہک امرود کھادے می، امرود چا کے کھاوݨ لڳا۔ میں کہ چھوہر اتھوں سودے، گودا ایویں چھوہر سودے ݙیوݨ لڳے تے گاہک ٻیا اوندا آ ڳئے تے چھوہر مصروف تھی ڳئے۔ گاہک کوں سودے ݙیوݨ لڳے، اوں میݙو توجہ کائنی کیتی۔ سدھی ڳالھ، میں ایویں کھڑا رہ ڳیاں 10، 15 منٹ۔ میں اونکوں آکھاں، چاچا، میکوں سودے ݙے، میکوں جلدی ہے، میں گھر ہی ونڄݨے۔ چاچا او آہدے، ہک منٹ، میں اینکوں سودے ݙے گھناں، ول میں تیکوں روانہ کرینداں۔ ایویں ڳالھیں ڳالھیں اچ کھڑے ہاسے تے ایویں ہک چھوہر ٻیا ٻاہروں آ کھڑدے، او میݙا سونہاں ہا، او میݙو ݙیکھ کے پچھے میں کہ کیا کریندا پئیں؟ میں کہ میں ویڈیو بݨیندا۔ گودا ایویں اساں سودے گھن کے روانے تھئے ہیں۔ بس میݙے موٹر سائیکل نال چھوہر اوں پاݨی والے بوتل ٹنگ چھوڑی، اوں آکھے پاݨی دی بوتل بھری ہم۔ وت اساں ایں ہوٹل تے پہنچ ڳئے ہیں، سنگتی the hotel ہے، ماشاءاللہ نواں ہوٹل بݨائی پئے۔ میں اینکوں آکھے میکوں پاݨی دی بوتل بھر ݙے، اوں چا کے ٻئے چھوہر دے ہتھ پکڑا ݙتے۔ اساں گودا پاݨی بھریندے ایویں گھر۔ اللہ حافظ۔